أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله سَمِعَ اللَّهُ لِمَنْ حَمِدَهُ
الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا، فاتخذت من دونهم حجابا، فأرسلنا
سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. Every person that fasts, or the person who fasts, has two happiness. Farhatan. The farha al-ula qala 'inda fitrihi wa farhatun 'inda liqa'i rabbih. That's a happiness that when you break your fast. That applies to two situations or two scenarios. One scenario is when you break your fast every day, you're happy. You've been starving, you've been hungry all night or all day, and you're tired. And when the adhan is closed, 10, 15 minutes, and the food is on the table, you smell the food and it smells so nice, your mouth is drooling, you're ready to eat. And you, without conscience and unconsciously, when you start eating, you're just happy, you're enjoying the food. Even if it is not that fancy, not steak or chicken, something basic, you're still happy with it because you have been hungry all day long. فَرْحَةٌ عِنْدَ فِطْرِهِ And when Ramadan is done, and you have just spent an entire month fasting for the sake of Allah subhanahu wa ta'ala, and then Ramadan 8 comes, and it is supposed to be a day of happiness to celebrate. And we'll talk about Eid and happiness and all that in the hope of tomorrow, inshaAllah. But Allah subhanahu wa ta'ala waffaqana jami'an lissiyam wal qiyam fi hadha ash-shahr wal ibadati fi fa'alina an namtathila biqawli Allah. We follow what Allah told us. Walitukmilu al-iddah. Walitukabbiru Allah. First thing, ala ma hadakum wa la'allakum tashkurun. To be thankful. Thankful that Allah gave you all these blessings. Thankful that Allah gave you the tawfiq to fast. Fanahmadu subhanahu ala hadhihi ni'mati al-azima. Amr al-Thani, inshaAllah, as you know, tomorrow we'll be having our Eid prayers, three different prayers, 7:30, myself, 8:30, our Shaykh Majlud, Hafizahullah, and 9:30, Shaykh Hussam, will be given the khutbah, so we have three different occasions, and after this, we'll be having a moon bouncing activities outside, with three brothers who will do, you know, madiyah and whatnot, and poetry, so there'll be an activity as well. If you want to bring, you know, snacks to share with the community, do so. And I believe my very last announcements, and I believe looking at the crowd, you are all extremely smart and extremely intelligent. The Prophet, you know, commands us to stick together and love each other and support each other. And I would like to request personally, from my end specifically, that if we could, as a form of gratitude and thanks, as the hadith says, مَنْ لَا يَشْكُرِ النَّاسِ لَا يَشْكُرِ اللَّهِ. Those who are not grateful to Allah, to others are not grateful to Allah subhanahu wa ta'ala, in a form of gratitude and support, we would like to kind of gather a form of a present or a gift for our ahem. So if you guys can meet with me after Isha, for anyone who would like to contribute anything,
bring it to me, please, so that we can try to gather something up and give it to him tomorrow as a gift. I'm sure you know who I'm talking about without specifying. Barakallahu fiqh, and I want to introduce our president for his announcement. Jazakallahu khairan. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عيدكم مبارك وتقبل الله منكم الطاعات. ندعو الله عز وجل يوفقنا جميعا لما يحب الله وألف ما بين قلوبنا ويجعلنا نتفاءل من الله. الحمد لله على نعمة الإسلام والأخوة في الإسلام أمة سيدنا محمد فيها الخير وقلوبها كريمة. Alhamdulillah, we raised that much money, and this is, Alhamdulillah, is beautiful. Yani, if Allah subhanahu wa ta'ala puts barakah in something, it puts barakah. Yani, we always have to think good of Allah subhanahu wa ta'ala. Whatever is decreed, it happens. And we'll continue in our journey until Allah subhanahu wa ta'ala decides what's good for us. But we should never give up. But we don't give up when we're sick, we don't give up when we're struggling. We know there is رَبٌّ رَبُّهُمْ رَحِيمٌ رَزَّاقٌ قَوِيٌّ ذُو الْقُوَّةِ الْمَتِينَ. So as long as we have حُسْنُ الظَّنِّ بِاللَّهِ عَزَّ وَجَلَّ, and we continue to hope for the best for us and others and our children and our communities, we do have a responsibility wherever we might be as a Muslim. Because you not, as a Muslim, you don't live haphazard. كُنْتُمْ خَيْرَ أُمَّةٍ أُخْرِجَتْ لِلنَّاسِ تَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَتَنْهَوْنَ عَنِ الْمُنكَرِ. One thing that happens a lot, when Ashabu al-Haq, they stay quiet, the people of Batil, Ashabu al-Batil, يَضُنُّهُمْ أَنْفُسَمْ أَنَّهُمْ عَلَى حَقٍ. And this is the biggest problem today we see in society. In society in general. We see racism, we don't talk about it. We see poverty, we don't talk about it. We see things that they are oppressing, you know, our communities, our families, and we don't speak against it. We are getting old. Sooner or later, we're going to depart. We ask Allah subhanahu wa ta'ala to put al-barakah in our lives so we can fulfill what He wants us to fulfill. But our children, what are we leaving them behind? Do you sleep peacefully at night thinking that your child is safe? I don't. If you do, there is a problem. Especially if your child is have been thrown into the public school. You need to get involved. We have very intellectual people. Our community is wealthy with knowledge and financials and resources. If we put that together, we can make a lot of difference. You cannot leave this to somebody else. We're going to be asked when we meet Allah subhanahu wa ta'ala. Wallahi, we're going to be asked. You are at this place, at this moment, what did you do? I know each one of you will say, لا يكلف الله نفسا إلا وسعها. But have you achieved that wasa that Allah has given you? That capacity that Allah has given you and created for you. We cannot just use excuses, لا يكلف الله نفسا إلا وسعها. I have to use my capacity. Mentally, emotionally, financially. There is many of you that when, and I know them and I don't want to mention by name, subhanAllah, whenever you stand, they are contributing day and night. If you call on upon them, they would do. They are always smiling. Some of them go to their businesses, they want to even get paid. You feel ashamed going in there because you just say, you know, this is not. We have good people in the community. And we see this during the month of Ramadan. We see people bringing in sweets. We see people are bringing in things because they have this beautiful heart as a Muslim. We should not let anybody oppress those beautiful emotions we have. We should not let anybody push the divide within the community. It doesn't matter if he's a scholar. Doesn't matter who he is. My father told me, Allah Alhamdulillah, said, this is your finger. This is your neck. And if you leave dirt go between it, the two, and you don't clean it, sooner or later it gets infected. And if it gets infected,
you're gonna cut your finger, maybe your hand, maybe your arm. We should never, never let anybody come between us. We are intellectual people, intelligent people, God-fearing people. We should reach out and ask, my brother, did you say this? My brother, did you do that? My sister, did you do this? You know, clarify. We have things on social media, don't get clarified. Look at what happened to the election in this country. The reason I'm saying this, we are very good people, but we're not living to our full potential. Our full potential that Allah has given us, be only afraid of Allah subhanahu wa ta'ala, because we're going to be held responsible. But do not fear human being. Do not please human being in ghadab Allahi azza wa jalla. If you have, we have this beautiful heart that you can achieve all this peace and all this tranquility. My risk, your risk, everybody's risk is in Allah's hands. And we can see people who are very wealthy tomorrow, they are poor, somebody who is poor tomorrow, they are wealthy. So alhamdulillah, that Allah bless us with this place. Alhamdulillah, we managed to pay the expenses. Bless us with our beloved Sheikh Midud, has been coming here for 8, 9, 10 years now. We'd love to have him with us for good, but we have to be able to support so many families to bring the knowledge that we need to bring. We have a Sheikh Yasser, but he was going to leave to Georgia. He's been with us, and I know him for now 6 or 7 years. Alhamdulillah, we benefit from him as long as this. We have Brother Hussain, that is a very active member of the community. Get to know each other. We must know each other. We must invest in each other. Anybody who sits on the sideline and talk, my brothers, wallahi, is harming himself. Inna Allah waliyyu alladhina amanu, inna Allah yudafi'u alladhina amanu. So if you put this in your mind, and you have it in your heart, and you have husnul dhanni billahi azza wa jal, you're not going to be afraid of anyone. Accept Allah that you be just, fair, your love good for others as much as you love it for yourself. You worry about your children and you worry about the children of others. You care about people's reputation as much as you care about your own reputation. You care about people's honor as much as you care about your honor. As long as you do that, you're going to be in a peaceful environment for you and your family. Because we are Ummat Sayyidina Muhammad, Sayyidul Khalq, wa arhamur rahimin. Habbukum billah wa aidukum mubarak wa barakallahu fikum. Sheikh Midud, I have a small gift tomorrow. Barakallahu fikum, akhuna al-kareem. Bismillah. Habibi wa. Alaykum Allah. Eidukum Mubarak. Wa jazakum Allah ta'ala qira'a wa alu. Hawa afer. Misalikum yom ghaybi ya. Wa ishmuk. Kullu ba'ad. Brother Yasek. يا سلام يا كسامير ها نعم مبارك يا اخي يا لوك هان سلام لا زوجة ثانية بارك الله فيكم بارك الله فيكم إخوان وأحبكم في الله أن لو قسم في أي شيء سامحونا ونحبكم في الله بارك الله فيكم بسم الله الرحمن الرحيم كما سمعنا في كلمه شيخنا السياسي قول النبي صلى الله عليه وسلم من لم يشكر الناس لا يشكر الله من لم يشكر الناس لا يشكر الله فالشكر من طبع المسلم من قدم كما قال النبي صلى الله عليه وسلم من قدم لكم معروفا فكافئوه فان لم تجدوا ما تكافئونه به فادعوا له حتى تروا انكم قد كافئتموه فنحمد الله سبحانه وتعالى على هذه النعم العظيمه والكبيره والجليله وهي نعمه الاخوه في الله ونعمه الملاقات المحبه ما أعظمنا من نعمة كل واحد من جهتنا
جمعنا هو كلمة الإسلام، الذي جمعنا هو دين الله سبحانه وتعالى. حتى تعلموا عظم هذا الدين، أنه يجمع المتفرقات ويجمع الشتات ويؤلف بين القلوب وبين الناس، كما قال الله سبحانه وتعالى: لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم. ولكن الشيطان كما أقسم على الله سبحانه وتعالى أنه سوف يفسد هذه الأعماق، سوف يفسد هذه القلوب، سوف يفسد هذه المودة، سوف يفسد هذه المحبة، ما استطاع إلى ذلك سبيلا. أقسم على الله فبعزتك لأغوينهم أجمعين، لأقعدن لهم صراطك المستقيم، ثم لآتينهم من بين أيديهم ومن خلفهم وعن أيمانهم وعن شمائلهم ولا تجد أكثرهم شاكرين. يحاول ما استطاع أن يفرق وأن يمزق الوحدة وأن يمزق القلوب وأن يشتت ما استطاع إلى ذلك سبيلا، فيأتي إلى هذا يوسوس له، لأن أخوه قال فيه كذا وكذا، ويأتي الآخر يقول له قال فيه كذا وكذا، ويقول له قال لا تقترب منه فإن سمعت كذا ورأيت كذا، وكلها كما قال هو عن نفسي: وما كان لي عليكم من سلطان إلا أن دعوتكم فاستجبتم لي فلا تدعوني ولو أنفسكم. فهو يدخل بين المسلم وبين أخيه بالوسوسة، حتى أنه يفرق بين المرء وبين زوجه، كما قال الله سبحانه وتعالى: واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين بذلك هاروت وماروت، إلى أن قال عز وجل: يفرقون بين المرء وزوجه. فهو دائما يحاول أن يفرق، إذا وجد اثنان يعني إخوة مجتمعين لو كان شخصين اثنين لا يرتاح ولا يهدأ له بال حتى يفرق بينهما، فكيف بعشرة، فكيف بعشرين، فكيف بثلاثين، فكيف ب... لكن المسلم العاقل يجب عليه أن يجاهد نفسه وأن يجاهد هواه وأن يجاهد الشيطان، ويبحث دائما عن الوحدة، دائما يبحث دائما يعني عن الاجتماع. فيد الله مع الجماعة، والمؤمن بأخيه، المؤمن بأخيه. وقصة قديمة أن أحد الآباء لما اقترب أجله قال لأبنائه: اجتمعوا وكل واحد يأتي بعصا صغيرة، عمود صغير، عود صغير، كل واحد منهم يأتي بعصا صغيرة. تقريبا كانوا 9 أو 10 أبناء، فأحضرها أبوهم كل واحد العود صغير، فقال الأول: اكسره، فكسره، فقال الثاني: اكسره، كسره، قال الثالث: اكسره، كسره، كلهم جميعا قال لهم اكسره، فكسروه جميعا. ثم قال لهم في المرة الثانية: ائتوني بأعواد، نفس العمل، فكل واحد أتى بعود، فقال لهم: اجمعوا كلهم هذه 19 جمعة. فقال الأول: اكسرهم، ما استطاع، الثاني: اكسرهم، ما استطاع، الثاني: اكسرهم، ما استطاع. فهذا درس عظيم في مسألة الاجتماع، مسألة الوحدة، نبحث دائما على الجمع، ولا نمزق الصفوف، ولا نفرق الشمل، ولا نشتت الجماعة. فالنبي صلى الله عليه وسلم مرة كان يجلس مع الصحابة رضي الله عنهم، فأحدهم ذهب هناك، وأحدهم ذهب هناك، وأحدهم ذهب هناك، فقال عليه الصلاة والسلام: ما لي أراكم منعزين، أي متفرقين تشتتين، إن تفرقكم هذا من الشيطان، إن تفرقكم هذا من الشيطان. إذا وجد شخص يتفرق أو يفرق فعلم أن هذا فعل من الشيطان، لأن فعل الشيطان هو التفرقة، وفعل المؤمن هو الاجتماع. فالذي يحاول الجمع، يحاول أن يجمع بين المسلمين، ويحاول أن يلف بين القلوب، هذا محمود وممدوح، لأنه يفعل ما أمر به الله سبحانه وتعالى: ولا تنازعوا فتفشلوا تذهب ريحكم. والذي تجده يفرق ويشتت ويأخذ هذا هناك وهذا هناك، فعلم أن هذا أيضا من فعل الشيطان، لأن قال كما قال صلى هذا من فعل الشيطان، فعلكم هذا من فعل الشيطان. فالمؤمن كما قلت لكم الكرام يجب عليه دائما أن يبحث عن الجماعة، وأن يبحث عن الاجتماع، وأن يبحث عن الألفة، وأن يبحث عن الأخوة، لأن أعظم ما يملك الإنسان في هذه الحياة هي الأخوة في الله، أعظم شيء تملكه في هذه الدنيا بعد الشهادة بعد الإسلام هي أن تكسب أخاك، هي أن يؤلف الله بينك وبين قلب أخيك المؤمن لا تحبه إلا لله،
وقد ذكر الله سبحانه وتعالى من السبعة الذين يظلهم الله في ظل عرش يوم لا ظل إلا ظله شابان رجلان امرأتان طفلان شباب شابات اجتمعا في الله وتفرقا على الله جمعهم الحب في الله وتفرقوا عن الحب في الله لم تجمعهم الدنيا ولم تفرقهم الدنيا اجتمعوا لماذا؟ اجتمعوا لله والرجل الذي كان ذي بلا صديقه وأخيه في بلدة أخرى أرسل الله على مدرجته ملك فقال إلى أين تريد؟ فقال أقول لهم نذهب إلى أخي في المكان الفلاني فقال هل بينك وبينه صلة رحم أخوك عمك ابن عمك قرابة قال لا ليس بيني وبين قرابة قال ما الذي حمل؟ قال أحبه في الله فقال هذا الرسول الملك قال فإن الله أخبرني أنه يحبك كما أحببته إذن الاجتماع سبب من أسباب محبة الله الجمع هو من أسباب محبة الله سبحانه ولا شك أن العكس بالعكس التفرقة شيء يبغضه الله سبحانه فابحثوا دائما يا أحبة الكرام هذه نصيحتي قد لا ألقاكم بعد عام هذا كما قال عليه الصلاة والسلام أسألكم وأطلب منكم أن تبحثوا دائما على الجمع ودائما على المودة ودائما على الرحمة ودائما على الألفة ودائما على الجماعة الأم دائما المسلم يكثر سواد المسلمين لأن هذا شيء يباهي بإله عز وجل الملائكة ولذلك النبي صلى الله عليه وسلم قال لما تكلم عن الزواج في قضية الولود الودود ماذا قال عليه الصلاة والسلام تزوج الولود الودود فإني مكاثر وفي رواية فإني مفاخر بكم الأمم يوم القيامة فالنبي صلى الله عليه وسلم يحب الجمع يحب الاجتماع مسألة أخيرة ختامية مر على موكوثي أو مجيء إليكم تقريبا 10 سنوات أظن أن هذه السنة العاشرة الله تعالى أعلم وأظن أنه أول إمام يمكث معكم 10 سنين متواصلة يعني غالب الأئمة الذي يأتون سنة سنتين يذهب يأتي إمام ثاني سنة سنتين يذهب ولكن أنا كما تقول مغاضب أقسم بالله أقسم بالله يعني جالس على راسي جالس في منطق هذه مسألة غريبة المغربي يفهم جميع اللهجات بدون استثناء أي لهجة يتكلم بها أي عربي آخر يفهمها المغربي يتكلم مع السوداني مع المصري مع الأردني مع العراقي مهم أنه يستطيع أن يتجاوب لكن المغربي صعب صف أي جنس آخر يتكلم عن المغرب بالدارجة بالدارجة إذا تكلم المغربي عن الدارجة لا يفهم شيء كان يتكلم بالصيني أو بالخيار فقلت أيها الكرام أقسم لكم بالله ولست حانتا تأتيني عروض في أماكن أخرى ما شاء الله ووالله لا أستطيع هذا لا أستطيع أن أستبدي لكم بغيركم أقسم لكم بالله العلي العظيم دائما تأتي ضربة نيويورك أماكن أخرى ولكن سبحان الله القلب تعلق كما قال الشاعر وما الحب إلا للحبيب الأول وما الحب إلا للحبيب الدارجة الحب الأول إلى الأول فكما قلت أشكركم أيها الكرام على تعاطفكم على مودتكم على تعاونكم على البشاشة على البسمة على الاهتمام على كل شيء نسأل الله سبحانه وتعالى أن يجعل هذا الجمع لله سبحانه وتعالى ويجعل هذه المحبة لله سبحانه وتعالى وأخونا عبد الله يعني هذا لا ينكر هذا عليه أحد لا المحب ولا غير المحب لا المؤلف ولا المفارق يكاد أن تجتمع عليه الأصوات لأنه رجل خدوم حتى الذين يعادون حتى الذين لا كذا هؤلاء أنفسهم عندما يتكلمون عنه يقول لك هذه نشهد له بها أنه رجل لم يستطيع أحد أن يقوم بمثل الدور الذي يقوم به وأقول لكم لو كان شخص آخر غير استعداد في مثل مكانه لذهب من زمان ولا سقط من زمان ولا فشل من زمان حروب وكذا والكلام في العرض وفي ثقته وفي إخلاصه وفي صدقه لو كان أحد غيره لك لانتهى أمره إلى رجل جبل صعب لكن سبحان الله عليك. وقد تكون له خصيصة بينه وبين الله سبحانه وتعالى يسر له ولا شك أن من علامات صدق العمل الاستمرار لا شك من علامات صدق العمل الاستمرار ومن علامات عدم صدق العمل الانقطاع فما كان لله يبقى
لا هو اتصل ربي وما كان لبني انقطع وانفصل. فنسأل الله أن يثبته وأن يعينه والله يحقق لي الرجاء في شيء يتمناه ويتمنى أن يكون له مركز كبير يضم الجالية ويعلم القرآن وكذا. لكن هذا أمر الله، هو ما عليه إلا أن يجتهد وما عليه إلا أن يسعى وما عليه إلا أن يبحث. والكمال على الله، من الأنبياء من يأتي يوم القيامة معه الرجل والرجلان، ومن الناس ومن الأنبياء من لا يأتي معه أحد، كما قال عليه الصلاة والسلام يأتي النبي ومعه الرجل والرجلان، ويأتي النبي وليس معه أحد، ويأتي النبي ومعه الألوف والمئات. هل نقول في ذلك النبي الذي لم يأتي معه أنه لم يكن مخلص، أنه لم يكن صادق مع الله سبحانه وتعالى؟ هل يستطيع أن يقول في نبي من أنبياء الله أنه لم يكن مخلص لذلك ما مشى معه أحد وما ذهب معه؟ لا أمل بحاشا لله. فهذا مرد إلى الله، إلى أمر الله، إلى قضاء الله، إلى قدر الله، إلى مشيئة الله سبحانه وتعالى. لكن عليك أن تجتهد وأن تستمر في المسير، فكل من سار على الدرب وصل. القافلة لا بد أن تسير، لا ينبغي للقافلة أن تتوقف، ولو تكلم الناس ولو اعتذرك الناس ولو وقف في طريقك الناس، امشي في دربك وزن، ما دام أنك ترى أنك صادق مع نفسك ومع الله وأنك محق فيما أنك تريد الخير لهذه الأمة، فسوف يوفقك الله سبحانه وتعالى. قد لا يوفقك في حياتك ويوفقك بعد مماتك بسببك أنت. كثير من المشاريع يعني كثير من المشاريع وهذه يعني موجودة في الواقع وأنتم تعلمون، كثير من المشاريع في أذهانكم بدأها شخص ومات وذهب، وبعد موته يعني قامت هذه المشاريع ونهضت هذه المشاريع واستمرت إلى ما شاء الله، وكان السبب فيها رجل عمل بسيط ثم ذهب، لكنها كالنبتة مكثت تحت الأرض مدة ثم تفتقت ثم نبتت ثم أتت أكلها كل حين بإذن ربها. فنسأل الله لنا ولكم جميعا التوفيق والسداد، ونسأل الله سبحانه أن يتقبل منا هذه الأعمال ويتقبل منا الصيام ويتقبل منا القيام. ويعني كما سألت قبل ذلك أسألكم أن تساندوا وأن تقفوا بجانبه وأن تدعموه ولو معنويا، ليس بالمال معنوي. إنسان يقف مع ما شاء الله عليك تبارك الله عليك، إنسان أحيانا يحتاج كلمة طيبة فقط، لا يحتاج منك لا مال ولا أي شيء، لا يريد منك شيء، فقط أريد أن أشعر وأحس أنني أبذل جهدا وأنني أعمل شيئا. نعم الله هو الذي يجازي، ولكن حتى المؤمن ينبغي أن يشجع أخاه ويحمس أخاه ويبارك. النبي صلى الله عليه وسلم كان يشجع الصحابة ويدعم الصحابة ويشجعهم ويمدحهم ويثني عليهم في حضرتهم. فالرجل أحيانا يحتاج منك إلى كلمة طيبة فقط، فحتى الكلمة الطيبة صدقة، خصوصا في وجه أخيك، خصوصا إذا كان له جهد يبذله وأنت تعلم أنه جهد عظيم وجبار. فلا أقل من أن تدعمه بكلمة طيبة. إن لم تستطع أمسك لسانك، ما استطعت أن تدعم بالمال، ما استطعت أن تدعم بالمعنى بالمعنوية، أمسك هذا اللسان، لأنه سوف يقصبك في النار. قد يكون هذا الرجل عند الله عز وجل من الأولياء، من الصادقين، من الصالحين، وأنت تتكلم فيه، ويوم القيامة يحاجك عند الله سبحانه، وأنت ما عندك حجة، وما عندك بينة، وما عندك برد، فقط ظنون وشبهات ووساوس وكلام من هنا وكلام من هناك. هل هذه حجة تقف بها معه أمام الله سبحانه وتعالى؟ لا والله. إذا لم تستطع أن تصنع شيء، فما قل منك أن تمسك أذاك وتكف شرك ولسانك عن غيرك من المؤمن، خصوصا إذا كان الرجل مؤمن ومسلم يوحي الله. فإياك ثم إياك، فالأعراض أخطر ما يكون الإنسان يتكلم فيها وأن يقحم نفسه في النار، وأن يقول الناس في النار على وجوههم وقال لا حصائد على مناخرهم إلا حصائد ألسنتهم. فأول وأخيرا أشكركم جزيل الشكر، وأسأل الله سبحانه وبارك فينا وفيكم وأن يوفقنا ويحب الله. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك وأستسلم لك وأتوب إليك. Again, it's very good to be. We would like to ask for volunteers for tomorrow. Takbirat will start before every prayer by 15 minutes or so. So if you can come and help with setting up and just be volunteering afterwards, that would be very kindly. Whether it's guiding traffic outside or handing out the gifts for the kids. But please, if you can spare some time tomorrow, that would be very nice. And the moon bounces afterwards, yes. So if you can divide it between, how long is it, 3 hours, 4 hours? From 8 to 12, so that's about 4 hours. If you guys want to switch it out, you know, an hour shift each, so maybe you can have like maybe 4 volunteers, 5 volunteers, and have an hour shift each. That would be very kind to Allah Ta'ala. Barakallahu feekum, jazallahu khairan shaykhna shaykh Mayroon. Wa kama qadim sahtani sahaba al-ilbab, kanna mu'idhu mwadda liya minun. Falakin as Allah subhanahu ta'ala, yani yudhima al-mahabbata bainana, wa an yajma'na bijidaiman inshaAllah Ta'ala, wa inna nashkur akhina wa habibina wa ustadina wa imamina. Alhamdulillah, all of you for all that you have done and the support. We would have not
here without your support. And if anyone wants to come and thank me, he can come and stand. Thank you, brother. Thank you. Wallah, if you have to speak, as I said, if you have a shukr, like this, you can come. يا باشا تفطروا الميكرو ولا تطلعوا ولا تطلعوا السلام عليكم طيب بغيت هذه بعدا فكره بغيت نقول انا مرحبا يا انجلش اور بيور I'm gonna say half and half, you know. No, English and Arabic, you know. Both of them. No, I'm gonna try to do both of them. Arabic language a little bit, you know, but I'm gonna speak Moroccan language. Okay, so الأولى بغي نشتغل سيميرون الإله والأخ ياسين ياسين أوكي الليلة دي 27 I think since I think the 27th Ramadan because we're collecting money right here for the community but at that time I had an idea يعني كانت عندي فكرة yeah it's a kind of now it's for ميلود Because we collect money for the community, our community. Milud is living from Morocco. So I want, like. Do not specify, please. So please, Anna. my idea. I know. I think Yassin is he lived with us right here in the United States, but Mouloud is living from Morocco. So Mouloud, غادي بحال الماري. هي كنا كنجمعوا فلوس كنقولوا لنا علاش لان هذه اي ثينك سنوات من مني كنا في كارلوس سبرينغ مني مشينا للروت 50 للكنيسه ديال الروت 50 كنجمعوا الفلوس كما تكون عندنا واحد الكوميونيتي لايك وي ويل هاف اور كوميونيتي جوست مروكان ايز نوت مروكان كوميونيتي فروم مازلز كوميونيتي اور جاست نيم ات ذيس واي بيكوز اف وي دو ذيس مروكان كوميونيتي مانجلاش كوميونيتي ماليزيان كوميونيتي جاست لايك وي ار سبريدينغ مازلز نو وي ار نوت سبريدينغ مازلز جاست لايك مازلز كوميونيتي عبد الاله الله يجازيه بخير ما دام انه شكروه انا اول مره غادي نشوف عبد الاله وغادي نشوف واقف جاستيك 2011 I remember no one Moroccan guy passed away in Alexandria and it was 3 o'clock in the morning يعني 3 ديال الصباح عبد الاله غادي يجي وغادي يوقف انه هي ستاند اب اول ذا نايت هي كولد the Alexandria County عيط للناس جاو الناس انا خصك ساعه باش تجي داك the nurse or I think the doctor or the nurse to check the cause of his death and no عبد الاله وقف حنايا الناس ما مغاربه داك الساعه حنا عاد جينا ما عارفينش السيستم كيفاش كيتمشى هي حنا واقفين السيد هو مات قدامنا وات وي غانا دو الله اعلم هوز وي غانا كول ما غنعيطو ما عرفنا شي غيقول شي واحد غنعيطو لعبد الاله شكون هذا عبد الاله انا ما عارف شي الله يجزيه بخير غادي يجي وغادي يوقف وغادي نعيطنا للطبيب في الليل وغادي يجي داك النيرس واقيلا جات مع 4 الصباح ومورا داك 4 الصباح غادي عبد الاله غادي يقاد لنا المسائل باش غادي نديوه انا ما عقلتش بالضبط البلاصه باش فين غادي نغسلوه هي هنا غسل داك الشيء اللي حضرت معاهم غسل داك السيد باش غنديوه ستافور كيف كاين داك ديال المسجد ستافور ديال ارم امريا ستافور باش غادي يدفنوا داك السيد تما ما كنتش عاقل انا عاقل وقفنا في الهول في ديك كامرون ديك بيلي كامرون اديك رود وان هشام لا هشام لا احمد سميتو احمد احمد اوكي اللي كان عارف احمد كيقولوا احمد الكازاوي هو المهم ما هو الرباط مات مسكين بقات مرتو ولادو كان عبد الاله هو اللي وقف مورا داكشي مورا يعني حنا ما شوف حنا باغي فاش كنجمعوا الفلوس ولا فاش شنو كيقول واه الله يجزاكم عاونونا وعاونوا انا ما كتعاونيش عبد الاله ما كتعاونيش السي محمد ما كتعاونيش الشيخ القادر راه كنعاونوا حنا راسنا كاملين لان قدام الغدا راه كاين بعض المرات راه حنا كنحصلوا كذب عليك راه بعض المرات كنوقفوا كنقول اه وشنو غنديروا علاش لان بعض المرات حنا شنو هنا المخير فينا كيجي في الاول the first time you come to the United States I'm gonna look for a job maybe two jobs you run from 6 o'clock in the morning until midnight مرة ما كتمشي حتى تسلك الجبال بعض المرات ما كتمشيش نهار كتوقع شي حاجة كنوقفوا ما كنعرفوش شنو ندير انا ما عارفين جاي نكون واضحين يعني حنا فاش كنقولوا الكوميونيتي راه هذه هو الدور الكوميونيتي يعني شي كيعاون شي كيقول لي شي اوكي غنقولوا حنا كما نقولوا حنا في المغرب لا تقاو باك تو اللي قالوا حتى فرنسا غوفنو ان موتون اوكي نرجعوا للهضره ديالنا
عاوننا اللي قالت سي عبيله هي بارك الله يجزي بخير اللي دفع وديك تقبل في ميزان الحسنات، ولكن ما بغيناش لا تهز من هذيك لان حنا باغيين نديروا ابن عبيله نشوف فيه ما نديروا كمية سنة، ما بغيناش نهزوا من هذيك ونعطيو مثلا ياسين ونعطيو الميلود نو ديال ياسين وميلود تكون ديالنا حنا ما تكونش داخله في الكوميونيتي نو نهزوا حنا نعطيوها له لانه السيد غادي يجي من المغرب غيسمح في مراته في ولادو في بلادو في هذا وغادي يجي يبقى يجي عندنا كل 10 سنين ايوا حنا المغاربه وكاع المسلمين كاملين الضيف ايوا قالك يعني الضيف حنا كنحاولوا نديروا الماكسيموم حتى في المغرب الا شفتوا الصالون فيو كيف اي ثينك يو اندرستاند وات ام سيينغ حنا المغاربه شو راسخين واخا زعما بعض المرات ما كيكونش عندهم كان الشيطان ولا راه 1000 ولا 500 دولار راه هي غنكتبها ولا غنقطع بها التيكيته ولا راه عندي ولد خالتي ولدي ونتعب هي راه مزيان ولكن ما فيها باش تهلا راه حنا كنتعاونوا يعني راه واحد حنا وحدنا الكوميونيتي راه ماشي كوميونيتي غير جاست ذا نيم ذا كوميونيتي جاست نوت ذا نيم نو ذا كوميونيتي جاست ذا ايفورت يو هاف تو كونتريبيوت يو هاف تو جيف سامثينغ جاست نوت اولويز ويل جاست لايك اللي قلتها الى في 62 على ما اظن In 1962, Kennedy, what he said? Don't wait for what the United States is gonna give you. The United States is waiting for you to give. Ask what you can do for your country. Yeah. You know. Okay. Ask what your country can do for you. Ask what you can do. Voilà. يعني أنا غير كان paraphrase شنو بس. قلت ما تسنوا شنو أمريكا غتعطيكم. شنو أنتوا تعطوا أمريكا. بحال إحنا مغاربة. ما تسنوش المغرب تعطيك وكن تعطي المغرب. هذا حتى إحنا هنا. ما تسنوش الكوميونيتي تعطيك. وبقى تعطي الكوميونيتي باش غدا من غدا تلقى ما تعطيك الكوميونيتي لانه ما كاينش ما عمرك عطيتي وغدا جيت عبد الله الله يجازيك بخير واش تيرا حنا والله راه طحت وهذا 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 والكرا والوين ولا تاع عمرك عطيتي شي حاجه والله ما عطيتي شي حاجه مي ما خصك تجي بحال الثلاجه هذا ما تصحى الثلاجه وهي خاويه خصك تعمرها باش نروح تحلى باش تاكل اذا انا شنو بغيت نقول باش نختم باش ما نشتي بزاف الله يجزيكم بخير سي ميلود غادي يمشي سي ياسين غادي يمشي واقيلا السيمانه الجايه فين يا سميتو هذه راكم عارفين في كاينه في كولومبيا بايك حتى اللي جاب شي حاجه غدا الله يجازيه بخير اللي ما جاب شي راه الى تعرفين المركز فين كاين انفورو اللي كان كما قالوا حنا باش مسخات الله كما نقولوا هذه ديال ميلود حطها علاش انا بغيت هذيك اللي هي في داك في البول تبقى لينا حنا وديال ميلود نعطيوها لك ما فيها باس في سبيل الله لان حتى هو عنده ولاد وعنده مرته وعنده هذا صدقه كي غادي تسيفط للمغرب ما فيها باس غتعطي واحد 500 دولار للمغرب انا عارف هنا مخير هنا اغلبيه ذا ماجوري راه هي سند ماني افري مانث maybe they don't have house maybe his brother is studying abroad maybe his mother is sick maybe his father is sick whatever I'm gonna take some a little amount but I'm gonna give it to you it's okay it's fine oh brother خونا يعني حبيبنا كيجي عندنا 10 سنين ما فيها باس مهم الله يجزيكم بخير انا هذه فكره كانت عندي من ليله انا جيتي انا ما رد حتى شي واحد الله ما ردكم لا لا ما غادي شي حاجه غادي نجمعوا سميتو الله يجزيكم اللي كاين نعطيوه له باش حتى باش كيمشي يطلع الطياره في الهرم ولا شي حاجه يمشي فرحان وغيمشي ناقص ان شاء الله الرحمن الرحيم يلا شكرا جزيلا شكرا I honestly did not understand what he said, 100%. But I think there was one part that I understood. Correct me if I'm wrong. I think he added my name to the list of donations, right? Yes, I added that. I understood. That I'm happy with. That's enough for you. Anyhow, all jokes aside. All jokes aside, one of the brothers, he just zell me his portion. So, those who do not have cash, you can zell me the money, inshallah, and we'll take it out and give it to him tomorrow, inshallah. Or PayPal or whatever you want, inshallah. Is that coming up later? You have any more comments or are you good to go? You guys are free to go. Barakallah.